31. Qu'est-ce qu'il nous demande? Dans le but de sécuriser les messages à envoyer, on peut faire appel à une méthode de cryptage. Une des méthodes utilisées consiste à remplacer chaque lettre du message à crypter par celle qui la suit dans la P, de P position dans l'alphabet français, où P désigne le nombre de mots du message. On suppose que le caractère qui suit la lettre Z, le grand Z, et le caractère grand A. Et celui qui va suivre le caractère petit z et petit a réellement une rotation circulaire. Le caractère espace ne subit aucune modification. Le code ASCII du caractère A est égal à 97 et celui de grand A est égal à 65. Et vous allez voir, au fur et à mesure, on va développer le code interne. Ces deux informations, je ne vais pas les utiliser. Je vais ignorer l'existence de terre. D'autres sujets, mais يقول لك شنو الكود اسكيل دو بيتي تا اي دو غران ا دونك شوف انا الوضعيه حتى كان ما قاليش كيفاش انا باش نتاقلم مع السوجي نتاعي ونطلعها وحدي وحدي. وعطانا ان بتي اكزامبل قال لي اكزامبل pour le message examen pratique en informatique. Étant donné que le message à crypter est formé de 4 mots, 1, 2, 3, 4, pour la lettre alphabétique E, par exemple, elle sera remplacée par le caractère grand I. Donc, il y a un grand E. Le quatrième caractère qui va suivre le grand E, le E, F, G, H et I. C'est le quatrième caractère. Donc, ما نحسبوش ال E, نمشيو بعد منه شنو هما les 4 caractères اللي بعد منه. الاخراني تاعهم هو c'est le grand. Car en ajoutant au code ASCII grand E la valeur 4, on obtient 73 qui est le code ASCII de grand E. En continuant à appliquer ce principe-là de codage, le message crypté sera le suivant. Donc, il nous demande d'écrire un programme intitulé cryptage permettant de saisir un message M formé uniquement par des lettres ou des espaces, puis afficher notre message crypté en utilisant le principe décrit ci-dessus. Donc, le message peut contenir des espaces superflus inutiles. Donc, on doit penser à éliminer ces espaces superflus. On va utiliser une logique découverte précédemment. On va la généraliser. L'espace superflu dans un exercice où notre chaîne ne commence que par un caractère majuscule et il finit par un point. Donc, du coup, le premier et le dernier caractère, ce ne sont pas des espaces. Par contre, on a fait de sorte à supprimer les espaces superflus entre les mots. On va vérifier les premiers caractères, est-ce qu'ils sont des espaces, les derniers caractères, est-ce qu'ils sont des espaces, et entre les mots, est-ce qu'il y a plusieurs espaces. Donc, ça va être un traitement plus général. Donc, il nous donne un bout d'algorithme qui est où certainement il va nous demander de traduire cet algorithme et d'ajouter les déclarations nécessaires ainsi que la transformation de la séquence 1 liée à ces. Donc, du coup, je vais répondre c'est-à-dire les deux questions. Ensuite, on va attaquer le reste de notre problème. باش نرجع للاكزرسيس نتاعي بالسياسه وين عندي قدامي ورقه نتاع بريون. Donc, je vais écrire examen pratique en informatique et je vais chercher au fur et à mesure la solution me permettant de deviner à partir d'un ensemble, voilà, d'un nombre de mots que je viens de chercher, le caractère qui va suivre le E, voilà, le caractère correspondant le E de chaîne à crypter. Qui fait le X, qui fait le A, etc. Donc, pour cela, je vous ai préparé une petite présentation. Je n'ai qu'à aller de CSA. Donc, on va commencer par l'exemple Mado. Donc, c'est HNTI, examen bac pratique en informatique. Et je vais essayer petit à petit à dégager la formule adéquate le raisonnement. Donc, et démarche de cryptage. Le nombre de mots on va faire le traitement permettant de nous renvoyer la valeur avec 4. Donc, examen pratique en informatique. On a deux tableaux قدامي. Le code ASCII pour les caractères en majuscules, le code ASCII pour les caractères en minuscules. Donc, pour voir les choses plus claires. Donc, les codes ASCII en majuscules, les codes ASCII en minuscules. Donc, chaîne à crypter, elle va être initialisée plus vite. Mais elle n'est pas موجودة. Je vais pointer sur le premier caractère
de ma chaîne à crypter, à savoir le grand E. Donc, puisque j'ai l'information, le nombre de mots il est égal à 4, le premier réflexe, c'est de trouver le code ASCII de grand E, celui-là, qui est 69, et je vais lui ajouter le nombre de mots, il est à 4. Donc, ce qui va donner 69 plus 4, c'est égal à 73. Si je retrouve ce 73, ce nombre-là, je vais, à partir de cette valeur-là, retrouver le caractère adéquat. Donc, je n'applique à l'air une fonction prédéfinie, elle est CHR. Donc, je retrouve mon caractère I. Ce caractère I, je vais l'ajouter directement à ma chaîne cryptée. Du coup, je dois aller la chaîne cryptée est égale à I. Et du coup, je trouve la formule de cryptage MTI, c'est égal à CHR, ordre de CH de I, on est à 69, plus le nombre de mots, je vais retrouver 73, j'applique sur cette valeur-là la fonction CHR, je retrouve mon caractère I injecté dans la chaîne à crypter. C'est pour le premier caractère. Je garde cette formule-là et je vais essayer de retrouver avec le même raisonnement le caractère à crypter par rapport à X. Moi, je trouve, est-ce que la formule elle est correcte ou bien non. Donc, si je passe le X, فهمت شنو هي سي هاش كريبتن CHCrypt, c'est une chaîne de caractères qu'on va créer. C'est le cryptage de cette chaîne-là. Moi, je vais la crypter. Je vais faire une chaîne autre, ça m'est CHCrypt. معناتها réellement CHCrypt نتاعي باش نلقى في وسطها هذايا اي بي هذايا الجمله هذه. فهمت كيفاش؟ ما نعملوها بالطرف بالطرف، نعمل بالكاركتير بالكاركتير. سبقينا؟ فهمتك. اوكي. هاي سيدي نرجع للديابورام نتاعي. Donc, je vais pointer sur le caractère X et je vais utiliser le même principe. Maintenant, utilisons la formule que je viens de trouver à partir du premier caractère de ma chaîne. X il est 120. Donc, qu'est-ce que je vais faire? Ordre de CH de int est égal à 120. Je vais lui ajouter le nombre de mots. Je vais lui ajouter le 4. Ce que je vais obtenir, c'est 124. 124, ce code ASCII-là, il va pointer sur un caractère non alphabétique. Il va pointer sur un caractère non alphabétique. Il va dépasser 122. D'ailleurs, on est qu'un ordre de 122. Du coup, la formule نتاعي هذه تولي غلطة. ما عادش صحيحة. ماهيش adéquate les caractères الكل. Réellement, elle n'est adéquate que seulement les caractères اللي كي نزيدهم ال4 في الكام تاعي هنايا ils vont pas dépasser la borne supplémentaire, que ce soit au niveau des majuscules ou au niveau des minuscules. Dans ce cas-là, je dois réellement changer la logique un petit peu. Donc, qu'est-ce que je vais faire? La bonne formule, ça serait de retrancher 26. شوفوها هنا 124 هذايا qui dépasse 122, j'ai dépassé la borne sup. Quand je retranche maintenant le 26, 26 on est, ça représente les 26 caractères alphabétiques. Qu'est-ce que je vais retrouver réellement? 124 moins 26, je n'ai pas. Je n'ai pas 98, exactement. Je pointe on est à le caractère نتاعي اللي هو الصحيح. علاش؟ خاطر الاكس باش نمشي الكاركتير 2 نعاود نرجع 3 4 باش نجي هنا نلقى روحي في 98. Donc, à 98, il y a la CHR et je retrouve le caractère écrypté. Il y a un autre problème non visible. Il y a 124, le cas, nombre de montées est égal à 4. Mais je me dis que puis وسطها 100 mots 100 كلمة. معناتها réellement باش نولي نعمل 120 plus 100 باش نلقى روحي في 220. Et 220 qui نعمل منها moins 26 réellement مش نقعد ديما لبرا من الانترفال دي مينيسكول. معناتها réellement نحيو منها نحط كونديسيون حتى نوصل لل حطوا نحيو منها هذاك دي 26. نحط كونديسيون كي الدولار نتاعو اكبر من 122 موان نومبر دو موان هذاك. اي مش نعملوا شنو هي الاكسيون اللي مش نعملوها؟
Je crois que mademoiselle. نعم. عاود ارجع لي. باش نعملوا لي بيت نقعدوا نحيو 26 حتى لنوصلوا لوسط الانترفال هذاك. صحيتك. السوليسيون تاعنا مش تكون réellement إذا كان عندي un espace. Je garde cet espace-là dans ma chaîne cryptée. ما نعمل عليه حتى شيء. Par contre, si mon programme pointe sur un caractère en minuscule, tant que la somme, c'est-à-dire la somme qui est égale au code ASCII plus le nombre de mots, dépasse le code ASCII de petit z, je retranche 26. Ou le 26, c'est réellement, c'est ordre de petit z, moins ordre de petit a, plus 1. C'est le calcul de distance. On a qui dit que la distance même deux points. تعمل x de b moins x de a plus 1. C'est une formule mathématique. Oui, d'accord. Au niveau des caractères en majuscules, je vais retravailler le même raisonnement, mais cette fois-là, je dois retrancher le 26 l'intervalle des majuscules. Donc, si mon programme pointe sur un caractère en majuscule, tant que la somme qui est égale, c'est-à-dire qui est le code ASCII de mon caractère majuscule à crypter, plus le nombre de mots dépasse le code ASCII de grand Z, petit z, je retranche le 26 interne jusqu'à arriver à une valeur qui est inférieure au code ASCII de grand Z. التفقين ولا لا؟ هذه الديمارش اسويف. دونك بديت من منطلق حاجه سهله، جربتها على ان دوزيام كا لقيتها ما تمشيش، سا نابوتي با، دونك جي دو شونجي تو مون ريزونمون. يا سيدي، دونك نرجعوا للبروغرام نتاعنا بالسياسه. هنا يقول لنا اون فا ترادوير هذايا، دونك باش نسميها انا بروغرام كريبتاج، دونك يوز وينسيرتي point virgule باش نبدا البيجين نتاعي ونحط هنايا الاند بوان. نشوف البروغرام تاعي. دونك هنايا هذايا la première séquence, il nous a demandé dans la deuxième question de la traduire réellement en module, donc je vais la traduire directement. Donc ça serait هنايا saisie, je vais faire saisir, et au niveau de la saisie, donc je vais diminuer la taille ici, saisir. Donc, réellement, on va saisir M. M, ce serait une chaîne de caractères. M, cryptage. On se propose d'écrire intitulé cryptage qui permet de saisir un message M formé uniquement par des lettres et des espaces, puis afficher le mot crypté, le message crypté. Donc, on a une M, point virgule. Je vais faire appel à cette fonction qui va calculer le nombre de mots. Donc, P. Deux points égales NB mots M de M et finalement on va faire notre write crypté M virgule P et point virgule. Donc ici je viens de travailler avec des variables que je dois déclarer au niveau de mes variables globales. Donc var M, ça serait de type string, point virgule. NBMO, ça c'est une fonction logiquement qui va retourner un nombre, combien de mots il existe. Donc c'est un nombre, plus exactement ça serait un entier. Donc je vais faire M virgule P de type integer. Qu'est-ce que j'ai d'autre? J'ai rien d'autre. Donc je vais développer la procédure saisie. Donc procédure saisir, utilisant en tant que paramètre formel un objet de type chaîne qui va être précédé par le mot-clé var, donc var s de type string, point virgule, et je vais faire mes demandes begin et mon end, point virgule, et je vais traduire cette écriture-là au sein de ma procédure directement. Donc repeat, until valide M. Until valide M, voilà. On a normalement write, donner un message crypté, donner un message à crypter. Je vais faire un petit espacement. Readln mon S. Belle. On est valide S. Le paramètre formel que je viens d'utiliser, il est nommé S. Donc, puisque on a développé la procédure AD utilisant cette fonction, je vais directement m'intéresser au développement de la fonction. Donc ça, je vais l'appeler cryptage.
Voilà, je vais l'enregistrer. Donc, valide, ce qu'il me dit au niveau de valide, on se propose d'écrire un programme intelligent cryptage qui permet de saisir un message M formé uniquement de lettres et d'espaces. Ok, donc validité, ça serait un parcours sur les différents caractères de ma chaîne, vérifiant est-ce que ce sont des caractères alphabétiques ou bien des espaces. حاجة عملناها سابقا pas mal de fois. Donc function vérif S de type string et ça va renvoyer quelque chose de type booléen. Point virgule. Ici, je vais directement déclarer deux variables, i de type integer, je vais l'utiliser en tant que compteur pour pouvoir couvrir en caractère entier, et je vais utiliser une variable booléenne OK, contenant mon message true ou bien false. Donc, je vais commencer par le corps de mon programme, begin et end, point virgule. Et ici, je vais mettre id, point égal à 0. Je vais m'introduire dans une boucle répétitive à condition d'arrêt, puisque ce serait une vérification, donc je ne dois pas utiliser la boucle pour. Donc, repeat, id, point égal à i plus 1, et ma variable OK aura comme, à l'intérieur comme valeur la réponse à cette question. Est-ce que mon S, ou bien plus exactement upcase, je dois vérifier que le caractère majuscule ou la minuscule, upcase, S de I in l'ensemble اللي هو formé de grand A, deux points, le grand Z, ou bien un espace. Donc j'ouvre une cote, je fais un espace-temps, je ferme le code et je ferme borne de mon ensemble et point virgule. Donc until, ou bien note OK, ou bien or intay égale à l'inf de S. هذا ولات حاجه ستاندار لينا نحن ياسر وما عادش نحيروا فيها. Point virgule. Donc finalement حاجه ما ننساهاش tout simplement et c'est le nom de fonction vérif deux points égal la variable ce qu'il y a dans la variable OK. Donc ça c'est ma fonction vérif. Je fais CTRL S, je passe à la deuxième fonction. Donc la deuxième fonction, qu'est-ce qu'il nous dit ici? Donc, développer le module valide qui permet de vérifier si un message est non vide et formé uniquement par des lettres et des espaces. Bon, le message مستحيل مش يكون فيد راهو وهذا حكينا فيه سابقا. كنت نجم نعمل هكايا الفاريابل اوكي نتاعي دونك جو شونج مون ريزونمون هوني الكل. كيفاش نبدلو؟ إذا كان نحب نكتبها هذايا نون فيد. أعطيني طريقة. نبدل بوال ونحط الاوكي من الاول لونتو سيرش. يعطيك الصحة. اوكي دو بوان ايغال لانف مسيو ماذا؟ بس ما نجموش في الاخر فيريف نحطوها اوكي اند اس ديفيرون شين فيد. ما حكينا فيه سابقا الموضوع هذا. حكينا فيه ولا لا؟ هو ديجا كي مش يلقاه ايماجين اللي هي فيد، ايماجين اللي هي فيد واللي هي ما تصيرش راهي ما تنجمش تصير وحكينا فيها اللي هي ما تنجمش تصير. اما جوست خاطر هو طلبني حبيت باش نحط له. Supposons qu'il y ait vide, نمشيو باللوجيك. Donc l'intérêt va recevoir i plus 1. Donc il va pointer sur un caractère inexistant. ماهيش لوجيك جملة صحيح ولا لا؟ Ouais. Donc اللوجيك هي بالأول vérifier est-ce qu'elle est vide et elle est différente de vide. إذا كان هي différente de vide وقتها جاتك الباركور نتاع لي شين نتاعك. Sachant que au niveau de Pascal من المستحيل تسبعة تنجم تدخل شين non vide. La provonner اللي هي أو نعمل هكا هذا الكل سيدي. دونك خليت السيزي نتاعي هذا الكل مش نردها اونتر كوت باش نعملوا انتي تيست احنا هذه مش نحيها باش نرجعها تلك ايش في كليك البروغرام نتاعي كونترول اس شويه اكزيكوتي فاليد سمينا هي فاليد فوالا كونترول اس اكزيكوتي. مسيو انت عامل البي في سترينج في الفار بي انتجر اي ما هي مازال ما فيقش بها فاصون خاطر هنا مازال ما تعدش شكل بي انتجر هو مازال ما شافهاش البي مازال ما شافش ديكلاراسيون تاع البي نتاعي خاطر اني بيتا مش هذيك الحاجه اللي اسم الفونكسيون اخترته سميتها فيريف وهي غير فاليد يا سيدي.
donner un message. ريت كنزل l'entrée يقعد هكاك. ريت كيفاها هاني نزل في اونتري ما دخل حتى شيء قد مكتوبه دوني ميساج بالغري لي انا ما فيريفيتش حكايه الفيد جمله ريتها باب الغاليه فهم كيفاها دونك جوست اكريتور اللي هو مش نقول له هاني نعرف كيفاش ديتيكتي اون شين نوبي اما هو بار ديبو ياخذها راه اي سيدي مش مشكل خلي نقعد ديما بارابور ليكزيرسيس هو شنو طالبني بالضبط مش نعطيه حتى فرصه يبانيني في الاكريتور نتاعي دونك نجي هنايا الرد هذايا فيريف قلنا فاليد دونك كيما قال صاحبتكم نولي نعمل اوكي دو بوين ايكال لان دو اس ونجي هنا نعمل تو سامبلومون مون وايل اوكي معناتها الي فغي اند الاي نتاعي الي ستريكتومون انفيريور لللينث دو مون اس ساك بارونتيز منا اللي نورمالمون كان حالتها من هنايا دو où je vais faire ces deux instructions. Donc, on est à les deux logiques différentes, dépendantes, mais l'énoncé, qu'est-ce qu'il est en train de demander. On dit, نعمل في l'intell, نعمل and, et point value. Donc, j'obtiens les mêmes résultats en tant qu'exécution. Alors, je peux vous donc, on a mené, في forme هذايا, j'ai respecté exactement les demandes نتاعو حتى كنشوفهم ils sont inutiles. Donc, نكملوا هنا. Il faut développer le module MBMO qui permet de déterminer le nombre de mots d'un message M à crypter en prenant en considération la possibilité d'existence des espaces inutiles, les espaces superflus. Donc, je نعملها هكا ونرجع للشين فوق البروجرام نتاعي afin de développer الفونكسيون هذيا NBMO. Donc, هنا ما قاليش نحي les espaces superflus. Par contre, لازم تاخذهم en considération في الحسبة نتاعك. Donc, réellement, كي باش نعمل أنا هنا fonction donc function باش نسميها NB mot qui va NB mot voilà. Utilisant la chaîne S de type string, elle va renvoyer un integer. Mais au sein de cette fonction-là, je vais faire un petit traitement me permettant d'enlever tous les espaces superflus dans mon paramètre formel S pour pouvoir faire le comptage de taille bien comme il faut. Sachant que même si je fais cette transformation-là au niveau de S, il suffit de NBMO, mon SNT, elle va retrouver tous ces espaces dont je viens de supprimer au niveau de cette fonction-là. Pour une simple raison, je viens de passer mon S par valeur, non pas par variable. Tout changement au sein de S à l'intérieur de cette fonction-là ne va pas affecter le reste de mon programme appelant. صحيح باش يعمل des changements على الاس ينقص منها des espaces au sein de cette fonction مش نخدموا بها خدمه معينه من بعد كي نعاود نخرج من ان بمو الاس نتاعي il va retrouver tous ces espaces متفقين ولا لا؟ سي بون؟ وي ديجا تفهمنا فيه اللي فهمنا فيها قبل ميساج ديما خلي جو رابليه الحكايه هذيا مش ما تغلطوش باش نبدا هنايا l'appel de ma fonction que je vais nommer superflu. Donc, superflu. ASCD. Superflu. Superflu. Ça serait une fonction. Ça serait une fonction utilisant le S intérieur et qui va retourner une chaîne de caractères. Sans les espaces superflus, je vais récupérer ce que cette fonction retourne au sein de mon même objet S. S elle va être remplacée par la nouvelle valeur de S sans espace superflu. Il suffit j'ai récupéré ce S-là, cette valeur-là, j'ai des espaces superflus. Réellement, je vais faire le comptage de mes espaces. Le nombre de mes espaces, ça indique exactement le nombre des mots اللي موجودين في وسط الجملة نتاعي. صحيح ولا لا؟ هو plus exactement le nombre d'espaces plus 1 c'est égal le nombre des mots تقييم هنا تو ديبون شنو انا الريزولمون خاطر نجم انا في الريزولمون تاعي نقول لك le nombre d'espaces il est égal exactement le nombre de mots اذا كان انا اخر كلمه نزيدها espace
هنايا نوليو لي لوجيك انا نتاعنا. والسوبرفلو اللي باش نعملها معناها. فوالا نجم نجي بعد ما نعمل سوبرفلو اللي هي طايره لي زيسباس الكل، نجي نعمل هكا اس دو بوان ايكال الاس القديمه بلس اسباس. دونك ديكو تولي النومبر ديسباس هو استيكال نومبر دو مون. ولا نجمو نغير متفقين ولا لا؟ شنو هي اللي خير زعما حسب رايك انت؟ بلس 1. اذا كان نخليها هكا راني باش نخدم بالريزونمون اللي هو يقول لك وين نلقى اسباس، نقول راهو عندي كلمه ونفسخ الكلمه اللي قبل الاسباس وكل اسباس. دونك هنا ماذا بيا نزيد للشين نتاعي اللي غوتورني بالسوبرفلو نزيد اسباس في الاخر. اللي ما يزيدش الجمله هذيا شوش يعمل؟ باش يعمل ان باركور توتال على الشين نتاعو وين يلقى اسباس ينكريمونتي كونتور نتاعو. دو لوجيك ديفيرونت و دو لوجيك صحاح. معناتها لي دو لوجيك نتاعي صحيح ماهمش باش ياخذوا لو ميم طون ديكزيكسيون، خاطر بالبوك لو بور باش تمشي اثقل من البوك الواي، خاطر البوك الواي تك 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 ينقيهم فيسا فيسا ويخرج بالريبونس. البوك البور مش تتعدى بالكاركتير. دونك نحن اون فا يوتيليزي هالبوك الوايل هذايا. دونك باش نقولوا وايل tant qu'il existe un espace au sein de ma chaîne S. Donc, pose de espace dans ma chaîne S, il est différent de 0. D'où, qu'est-ce qu'on va faire? On va créer un compteur. Donc, je vais begin, point virgule, je vais créer un compteur CPT qui doit être initialisé à 0. Le while, je vais CPT de point égal à CPT plus 1 petit espace. On a pris quel والكونتور نتاعي اللي قبل ما ندخل البوك الوايل يبقى تيتر انيسياليزي ا 0. باهي اش باش نعمل من بعد؟ لا دوزيام اكسيون باش نعمل ان ديليت. باش نعمل ديليت من الاسم نتاعي من البروميير كاركتير حتى يكشي للبوزيسيون دو مون اسباس او سان دو سيت شين لا اي بوان فيرغول. وهذه الديمارش هذه اللي تي اكسبليكي قبل اوبارافون. يسوفي كملت الخدمه هذيا وخرجت من البوك الوايل. Je vais retrouver une valeur dans CPT représentant exactement le nombre de mots dans mon S. Donc, ce que je vais faire, n bémol, deux points égal à CPT. Imaginez, je vais déclarer au sein de mes variables le cas de ce CPT-là. Donc, je vais retourner ici et je vais faire var CPT, deux points de type integer. D'ailleurs, c'est l'unique variable locale que je dois déclarer في الvar. variable locale نتاعي الثانية ما نديكلاريهاش هي الاس خاطر هي elle joue le rôle d'un paramètre formé où il est déjà déclaré au niveau de l'entête. اهي كملناش هذايا. j'en vais attaquer le superflu. لا ما notre fonction superflu. donc je vais écrire CTRL-C function superflu s de type string et ça va retourner une chaîne de caractères string point virgule. Donc je n'ai mon begin, je n'ai mon end et rappelez-moi le raisonnement qu'on doit écrire ici. Position de deux espaces dans les chaînes. Donc qu'est-ce que je while je n'ai répéter s'il existe deux espaces. On a le traitement qui donc ce serait while directement. While la position espace ethnique. Donc, ma chaîne S, différent de 0, qu'est-ce qu'on va faire? Do, delete, mais S intérieur, mais position, donc je vais réécrire l'école, mais position détectée de ces deux espaces, qu'est-ce que je vais supprimer? واحدة. Je dois supprimer مثل الكوبل هذيك un espace. كملت التريتمون هذا. دونك الشين نتاعي اذا كان في وسط دي اسباس راهم لا قدامهم اسباس لا وراهم اسباس. الاسباس الي اونيك يا او بيان الي اونيك في اول الشين يا اونيك وفي اخر الشين يا اونيك وقبل وبعده كاركتير. دونك هنايا pour retrouver الشين نتاعي مريقله بيان كوم يفو je vais faire un petit test نرمي عيني exactement في الاس de 1. دونك نقولوا if s de 1, il est égal à espace. Est égal à l'espace. Donc, then, je vais faire le delete de ce premier caractère, les marchiches vite. Donc, delete, mais s, virgule 1, 1. فما شكون يقف هنا؟ يقف
هيا ويجي يعمل ديريكتومون سوبرفلو دو بوان ايغال للاس نتاعو غوتروفي. دونك يمشي يقف بالكا هذايا ويعمل هكا واللي هو موش غلط. il doit faire attention كي يرجع الان بمو سيت افكتاسيون ما يعملهاش. هذايا ما يعملهاش. كي ما يعملهاش ينجم يغلط. صح اكزاكتومون ينجم هو بطبيعته اخر كاركتير ماهوش سباس. خاطر فما شكون يقول لك علاش نحي فيها هوني ومن بعد نزيد فيها هوني. هنا زدنا خاطرنا مطمئنين اللي اخر كاركتير ماهوش سباس زدنا سباس. اما في الوضعيه هذايا ينجم يكون اخر كاركتير نتاعك اسباس. دونك يبدا اخر كاركتير نتاعك ماهوش اسباس. دونك تنحي هذايا ريالمون عندك ان نومبر دو مون مش يطلع. فهمتوا كيفاه؟ هنايا مش كيفاه اخسر لي فما شكون يقول لك نقف هنايا ما نعملش هذه بالضبط. باش نكتبها بالضبط اف اس دو لانت دو اس دو بوان ايغال ان اسباس دي. نقول لك هذايا راهي ولات انوتيل then delete flank de S. Je vais déliter من length de S un espace. باهي هذا يقول لك زيد يقول لك انت توا نحيت ان اسباس بالاخر وجيت من بعد ونزلت اسباس. واش تعمل فيها هذا؟ نحى هذه الجمله وخليها الشين غوتورني جوست نحي لو بروميير اسباس اللي اكزيست وغوتورني الشين. هنا ما يلزموش يغلط رانا عملنا ايف خاطر ماناش سور اخر كاركتير اسباس. في الوضعيه اذا كان ما يكتبهاش اخر كاركتير بالطبيعه نتاعو ماهوش اسباس. اخر كاركتير مثلا اغ باش يلقى روحه ماهوش باش يعمل لافيكتاسيون هذه خاطر هو زاد باش يطير لافيكتاسيون دائما باش يطيرها. دونك على اساس اللي هو غوتون. دونك هذه ما يعملهاش هذايا ما يعملهاش ويقول لك راني جي غوتورني الشين نتاعي افيك ان اسباس في الاخر على اساس الشين نتاعو ديما تافه باسباس في الاخر اللي هو سي با فغي. دونك يتيح فيه اون امبيغويتي. هنايا لو ميو سي دو فيريفي مش مشكل خلينا نفيريفي اسكو سي ان اسباس ولا لا ونطيرو واذا كان ماهوش اسباس ما نطيروش. ودون لي كالكول راني باش نخرج بون شين كي نو سو تيرمين با افيك ان اسباس وقتها جي لو كور ترانكيل ونزيد ليسباسمون نتاعي في الدوزيام تريتمون نتاعي ولا في البروغرام نتاعي ابلون ولا لو موديول نتاعي بلوز اكزاكتومون ابلون اللي هو ان بي. دونك كملناش هذه الفونكسيون سوبرفلو. نجي نشوف نلقى اللي مش سويف اي مش احنا في سوبر فلو باش نشوفوا كي بدا كل ما فما دوز اسباس ولا بعضهم باش نحيو واحد. مش كيف فما مثلا ينجم يكونوا ثلاثه اسباسات ولا بعضهم ونحيو واحد تقعد فما باش تعاود يقعد زوز ما باش تعاود. اي دونك هنا ديجا صفينا هالشيء امورنا تو مريقله تقريبا صحيح ولا لا؟ يا سيدي نرجع للنص نتاعنا. يقول لي هنا développer le module crypté qui permet de crypter un message M en utilisant le principe décrit précédemment. Donc, j'aime le programme principal نتاعو. في البروغرام برينسيبال نتاعو الى نعم بابا شوف بالاخر نكمل هذيك النجمه في عوض ما الاس بعد ما نحيت الاسباسات زدتها اسباس ومن بعد كل ما تلقى اسباس تزيد سي بي تي بلس 1 نجموا معناها ما نزيدوش اسباس اما السي بي تي نزيدوها في الاخر. اي مو حكينا على دو لوجيك ديفيرونت. اي نجم هكاك ونزيدها هذه تروزيام لوجيك معناتها نقعد نبيموتو لي سي بي تي بلس 1. اي كلهم يوصلوا فهمت كيفاه كلهم يوصلوا. اما ديما انا لازمني نعرف روحي وين حاط يديا باش نعرف اكزاكتومون لي انستركسيون كيفاش نكتبهم بيان كوم يلفو خاطر هي الحكايه كلها في الان بلس 1 باش تحطها قبل من بعد باش تنيوريها. فهمت كيفاه لي ديتاي هذوك صغار هما ينجموا يماتشوا. لازم تعرف روحك شنو تعمل معناتها ماهوش ريزونمون مسلم هذايا اما انت شنو البوين دو ديبار نتاعك اللي بديت به هكا هو. باهي توا يقول لنا اون فا ديفلوبي هالفونكسيون هذيك qui permet de transformer voilà, à partir de M, de cette chaîne M, voilà, le message M, va essayer de créer un message crypté en se basant à l'information, le nombre de mots on a détecté le message à crypter pour pouvoir fournir la chaîne finale et on va l'afficher. هو déjà le programme نتاعو كي مد ماهوش اوبتيمال على الاخر. لو بو دو بروغرام هذا قولوا لي علاش
كان نجمو البي نعوضها ام بي مو ام. صحيتك فونكسيون طول. صحيتك غير ممكن ينجم يعمل هكايا رايت ويجي يكتب هذايا كريبتي ام كنترول سي فوالا كريبتي ام فيرغول ويجي هذايا يعمل ديريكتومون هكا ان بي مو فوالا من غير ما يتعدى بك الفاريابل معناتها هو البروغرام نتاعو ديجا رزو هذوما الزوز ينجم يحصلهم في كعيبه برك في كريتور واحده برك من غير ما يستعمل معناتها غيالمون بي ولا ما يستعمل فيها معناتها اون دوتر تيرم هنا يولي في او نيفو دي فاريابل جلوبال نتاعو عنده ديكلاراسيون دان سول اوبجي اللي هو ام. باهي بغيت نجيو هنايا on va essayer de développer petit à petit cette fonction là donc function cryptée وتوا puisque عرفنا نحن de quoi il s'agit ولا comment on va faire avec ce cryptage là عرفنا شنو الوضعيات اللي لازمنا نتفاداوهم دونك باش نلقاو روحنا نكتبوهم vite fait les instructions ما عادش باش يقلقونا. donc cryptée هذايا elle va utiliser comme paramètre formel 2 de nombre de 2. الأولاني c'est une chaîne S de type string والثانية ça serait je vais dire n de type integer et ça va renvoyer une chaîne de caractères string. الشين هذيك qu'elle va renvoyer اللي نحنا كي نرجع للباوربوينت تاعي البريزونطاسيون تاعي اللي نحنا سميناها هنايا ويني سميناها سي اش كريبت ريت هذايا سي اش كريبت هذيك سكيل فا روتورني دايوغ هاكا باش نقعد في نفس التسميه ونجي هنايا نسمي اون فاريابل نتاعي سي اش باش نسميها هكا كريبت elle va être initialisée في البيت en premier lieu. Donc, on est maintenant séché pour déclarer directement de crainte compiler le programme تاعي خرج لي زيرو من بعد. Donc, var de type string et point virgule. باهي اش باش نعملوا؟ باش نعملوا نحن باركور على الشين نتاعنا، الشين نتاعنا اس بالكاركتير وكل كاركتير باش نعملوا عليه يطلع. اسكو ان اسباس ولا ماهوش اسباس؟ خاطر كان اسباس لو تريتمون تاعي سا سري ديريكتومون فاسيل. واذا كانوا ماهوش اسباس باش نشوفوا اسكو ماجيسكول ولا مينيسكول. علاش نشوفوا ماجيسكول ولا مينيسكول؟ باش نابليكي خاطر مش نفس الفورمول. فوالا هي شونجمون صغير في الفورمول جوست في لي بورن انفوسيب نتاعي باش نابليكي عليه يا الفورمول هذه يا الفورمول الثانيه. دونك باش نجي هنايا نعمل لو باركور نتاعي اي 2 بوين ايغال من 1 تو لاف دو اس دو باركور على الشين نتاعي اس وندخل في الستركتور كونديسيونيل نتاعي. دونك باش نقول اف اس دو اي نتاعي اللي تيغال اسفل التريتمون هو الاسباس. اذا كان هي تيغال الاسباس then tout simplement ch crypt هذايا نتاعي ch decrypt نتاعي 2 بوين ايغال ch crypt القديمه بلس ان اسباس قال لي الاسباس انجكتي كتبت كيلي سينو. دونك نرجع هنايا else if s de نتاعي in في اللي ماجيسكول في اللي كاركتير en ماجيسكول 2 بوين حتى يكشي للغران زد. دونك then هنا عندنا لو بروميير تريتمون اللي هو on va calculer le code ASCII plutôt c'est pas un code ASCII on va calculer une somme qui va représenter le code ASCII du caractère crypté à partir d'un caractère accrypté utilisant Z باش يرى الاخرى الان نتاعي اللي هو هنا النمبر دو موا باش نسميها هذايا ان مو باش ما نغلطوش. باهي اللي هو شنو؟ باش نعمل هكا مون بيجين ومون ان وتتشوفوا لي انا ريالمون في الحكايه هذيا ديجا نجم نعمل تحيينات راهو. دونك نجي هنايا نعمل ان بي بلوتو نعمل اون فاريابل ديزون نسميها somme 2 points égale n mots plus ordre de s de i point virgule ونشوف السوم هذيك بارابور للبورن سوب اللي هي زد اسكو ديباسيها ولا لا. كانت ديباسيها جو في روترانشي كيما قلتوا لي بكري دي 26 ولا نخدم بالمودولير 26. باهي هذه الحاله الاولانيه. مش نعمل نفس العمليه في الكاركتير الفابيتيك زاد كيف مش نحسب السوم نتاعي معناتها كي مش نعمل هنا else واحده اخرى خاطر اذا كان ما طلعش سباس وما طلعش ماجيسكول راهو سيغتينمون مش يطلع مينيسكول. مش نعمل else نتاعي واحده اخرى وزاد كيف مش نحل بيجين واند
وفي وسط البيجين والاند نتاعي جو في écrire une même formule une formule commune اللي هي وقتها الواحد يخمم يقول علاش نكتب فيها مرتين علاش ما نقولوش اذا كان ايكال اسباس اعمل لافيكتاسيون هذايا دون لو كا كونترير ايلس اجا هنايا واعمل البيجين نتاعك وديريكتومون احسب هسه هذايا احسبها ديريكتومون هون كونترول سي ما يهمكش فيها ماجيسكول ولا مينيسكول احسبها السوم هذايا ومن بعد ادخل بالفالور اللي في وسط ادخل للتريتمون اللي انت حاجتك بيه بالفالور نتاع السوم ديريكتومون معناتها لي ايلس هذوما باش يجيو هنايا قاعدين تفهموا فيها ولا لا؟ دونك تحطهم هنايا هكا فوالا بلاتنيش تعرف تصير لي فاست كانها اسباس تزيد اسباس ولا شنو؟ هيك هو قال لي في الواحد قال لي اذا كان هو لقيت اسباس ما تعمل حتى شيء قال لي اذا كان لقيت اسباس انجكتي في وسط الشين كريبتي نتاعك اون طونكو اسباس واذا كان لقيته ماهوش اسباس اعمل الصوم نتاع الكود اسكي نتاع الكاركتير نتاعك اكريبتي بلس النومبر دو مون وشوف روحك كانوا لو كاركتير نتاعك في لي ماجيسكول راك ريالمون tu vas donner un caractère crypté في الانترفال نتاع الماجيسكول وكانك في لي مينيسكول راك tu vas donner un caractère crypté في الانترفال نتاع لي مينيسكول ونحن سيباريناهم الزوز خاطر بور الماجيسكول والمينيسكول عندنا دو تريتمون بلوز او موان ماهمش كيف كيف يفرقوا في لي فالور نتاع البورن انف نتاعهم والبورن سي متفقين ولا لا؟ دونك هنايا باش نجي هكا باش نجي في وسط الايف نتاعي الاولانيه دونك هنا عندي بيجين وعندي اند بوان فيرجول علاش حطيت هنا بيجين واند بور اون سامبل ريزون كي نلقاه ماهوش اسباس اول انستركسيون باش نعملها هي لو كالكول نتاع السون نتاع ان او والاوردر نتاع الاس 2 وثاني انستركسيون باش نعملها هي هذه الكل دونك جوري بوزوان دان بيجين ان ديليميتور دونك نرجعوا هنا للسياسه if s de i in grand a grand z إذا كان السوم نتاعنا أكبر من الفالور من الكود اسكي دو غران زي بالاوردر دو غران زي on va retrancher 26 صحيح ولا لا؟ نقعدوا في اللوجيك هذيك أنا c'est-à-dire y tant que السوم نتاعي elle est supérieure strictement à ordre de grand z. Qu'est-ce qu'on va faire? السوم نتاعي 2 points égales السوم القديمة موان بربي اللي حال الميكرو يسكروا فما تخشخيش. دونك السوم نتاعي 2 points égales السوم القديمة موان اوردر دو الجران زد. انا ما نعرفش الالفابي قداش فيها من كاركتير وما نعرفش لي كود سكيم تاع جران زد وجران ا دونك تستعمل الفورمولا هذي عطيتكم توا في الكا اللي انا نعرف حتى شيء دونك موان حاولت نكتبها هكا موان اوردر دو جران زد موان اوردر دو جران تا كتبتها بالسياسه بلي بارونتير كل شيء مش ما نغلطش في لي سيني بلوس اي موان تاعي موان فيرجول هذه راهي باش تعطيني 26 معناتها كي قلت له سوم موان 26 كملتش هدايا الوايد نتاعي السوم نتاعي باش تبدا تطيح لين نلقى روحي ولات الي انفيريور لوردر دو غران زي معناتها ريالمون رجعت للانترفال اللي محصور ما بين الغران ا والغران زي دونك دون سو كالا اسكو جو في فيغ سي اش ار كريبت نتاعي نقول سي سي اش ار كريبت 2 points égales وتنشوفوا هذا التريتمون هذا اسكو نجموا نتحايلوا عليه ونخرجوا وحده اسكو جو بو فير دي ريكتيفيكاسيون في لي سيكريتور نتاعي والا لا سي ايغال سي اش كريبت ديما بلس سي اش ار de ça ce qu'il y a dans ça dans le cas contraire donc else نتاعي راهو في لي مينيسكول هذايا نحيها مش ناقصة بيجينو عند عندي إيف في وسطها واي أي ناقص بيجين وكاركتير بيجين هنا الأند voilà خليها عندك dans le cas contraire je vais copier tout ça هذا هو بيت CTRL C
شنعمل بيجين وانتي كونترول دي تو سامبلومون هذا مش ناحية منه البتي زد دونك السوم نتاعي il est supérieur للأوردر دو بتي زد فماشي شانجمون ياخر هذا نردهم زاد بتي زد بتي تا ولا نخليهم لا يخلي كيف كيف خليهم خاطر باش تطلع ديما 26 اللي كالكل بعد ما نخرج من التخطمون هذا باش نعمل سي اتش ار كريت غوسوا سي اتش ار كريت بلس سي اتش كريت بلس سي اتش ار 200 هذايا غيالمون لانستركسيون هذه اللي هي موجوده في كليكي مارتين غيالمون كنت نجم نخرجها وحدها خاطر السوم هذايا انا بطبيعتي باش نبدا نقص فيها يا باش نلقى روحي تحت البورن انف تاع الجران زيت اش معناها انا في الماجيسكول وتحت البورن انف دو الجران زيت معناتها محصور في الماجيسكول ولا نبدا نقص فيها معناتها باش نطيح على البورن سوب نتاع البتي زيت ودخلت في الانترفال نتاع لي مينيسكول دونك هذايا الناحيه يعطيك الصحه نولي نحيها من هنا ونحي زاد بيان سور الان هذايا خاطر ولات عندي اون سول انستركسيون في الوصف نتاعي والنحي هذايا منا والنحي هذايا منا والنحي هذايا منا دونك ديكو كان ننظم البروغرام نتاعي بالسياسه مش نلقى الايف الاولانيه تحت منها واي إلس الواي الثانيه نتاعي تخدم ويسلفي خرجت هذوك منهم الزوز باش نجي هنايا نعمل السي اش كريبت نتاعي باش نخليها هكا السي اش كريبت نتاعي هو سي اش كريبت في سي اش ار 200 معناتها او نيفو دو مون إلس هذايا اللي هي بطبيعتها في وسط الكود عندي انستركسيون 2 3 tout simplement. On a vu. Il suffit qu'à mettre des calls. Bien sûr, je vais renvoyer le crypté MTI. Donc, pour le sein de nom de ma fonction, 2 points égales, ce CHR, crypté. Les problèmes qui m'a le preuve avec, ديما ماذا بيك تحت منك ورقه وستيلو وتبعهم بالسياسه وبتعمل حويجه كيما في اللي عملتها في البريزونطاسيون باور. دونك عندي هنا اي دو تيب انتجر عندي حاجه اخرى اللي هي السوم دو تيب انتجر عنديش حاجه اخرى سي بون كونترول اس اي اون فا تيستي نوت بروغرام دونك كومبيلي وي اوردر ري واي نحيها ترانسليت زيد خاطر اون سول كونديسيون دونك جو بو مون باسي لي بارونتيز فوالا يا سيدي ناخذ الشين اللي نقفل عليها وين الشين دونك اكزامان براتيك اون انفورماتيك اكزامان براتيك مش عم نسبات دونك باش نرجع مره للسبات هذوكم اون انفورماتيك ايه مسيو سيدي اش عطانا هنا هاكا لي ديسباس خليهم هذوكم عطانا بالضبط اي بي كيير تي في تبدا بالاي عمل لي ديسباس خاطر نزيد دي ديسباس بارابور لي زومبل نشوف لي ديسباس يرجعهم لي ديكليسون ولا لا وهذيك هاكا سي بروف اللي نحن صحيح حسبنا بها النومبر دو مو ما رجعناها لغايه لي بروغرام نتاعنا كالكيلي هنا عندي اي ار والبري نتاع الشين نتاعي اكزامبل S42. Je crois un IBAN ou numéro international de compte bancaire est une variété de caractères alphanumériques qui identifie de façon distincte le nom, le compte d'un client tenu dans une institution bancaire partout dans le monde. Exemple d'un code IBAN, enfin le code ADR. TU désigne les initiales du pays du client qui est la Tunisie. 38 est la clé IBAN. La clé IBAN. Le reste des chiffres représente le code RIB. Le code RIB du client et qui est de longueur constante relativement à un pays donné. 20 pour la Tunisie, sachant que RIB désigne le relevé, etc., qui permet au titulaire d'un compte bancaire de transmettre ses coordonnées bancaires pour des virements. On est les clés IBAN est obtenu en utilisant le procédé suivant. Ce qui m'intéresse, c'est le code avec IBAN اللي يحكي عليه كيفاش تخدم، حتى كيفاش تخدم. Donc je prends former une chaîne CH
composé par les deux premières lettres en majuscule du nom du pays du client, auquel on ajoute 00. Je معناها التي يو هذا اللي يحكي عليه هذوما هما les deux caractères مش يزيدها 00. باهي. Pour former un nombre à partir de la chaîne CH en remplaçant chaque lettre par le nombre qui lui correspond selon le tableau suivant. خلينا نرجع بالسياسه. انا تي يو هذايا باش يزيدها 00 باش تولي عندي شين تي يو 00. قال لي ما كاش الشين هذيك كل لتر لازم تبدلها بنومرو ما التابلو هذا معناتها 00 مانيش نمسهم معناتها اون دوتر تيرم باش نلقى اذا كان نشوف هنايا لي كاركتير الفابيتيك نتاعي الكل النوامر اللي تحت منهم ils sont composés de 2 chiffres معناتها الشين نتاعي اللي هي في وسطها ديجا 00 باش نزيد عليها 2 chiffres للبروميير كاركتير و 2 chiffres للدوزيام كاركتير معناتها اون تو اي بور تو جو في روتروفي 6 chiffres في الشين نتاعي وهذا نورمالمون اللي لازم نلقاه في ليكزامبل اللي يحكي عليه. Ensuite, on va calculer le reste de la division du nombre obtenu par 97 et on va soustraire de 98 le reste obtenu. Si le résultat comporte un seul chiffre, on va insérer un 0 à gauche. Le nombre ainsi obtenu, c'est ce qu'on appelle les clés IBAN. On va prendre un petit exemple. Donc, Yesser, clé Yesser, des mots techniques كبار IBAN, reste, etc. وهو réellement قد ما يكثر الحديث وقد ما يسهل البروجرام. Donc, شنو؟ تطلع كيتو فارغ. اي خاطر ديجا يعطيك الديمارش كامله راهو. Donc, يقول لنا هنا pour un client de la Tunisie, on obtient la chaîne suivante TU00 كما حكينا بكري. En remplaçant T بال 29 وين T هاك بال 29 والU بال 30 باش نلقاو 29 30 00. La clé IBAN correspondante à ce client est 38. علاش؟ خاطر قال لك le reste de la division de النمرو هذيك par 97 donne 60. En la retranchant de 98, on obtient 38 qui est la clé IBAN de la Tunisie. وقال لك اكثر من هكا اذا كان tu retranches 60 et tu retrouves un seul numéro un seul chiffre معناتها اذا كان طلعت لي مش 98 ديزون طلعت لي سامحوني مش ما طلعتليش 60 باغ اكزومبل طلعت لي 90 باش نعمل 98 موان 90 جو في retrouver 8 نحط قدامها 0 تولي 08 هذيك سا ريبريزونت لا كلي ايبان تبقين ولا لا ساهل راه مش سهل جدا يقول لنا سو بروبوز ساهل مش سهل دونك الحكايه الوحيده اللي باش نتعرضوا لها هي هذايا التابلو هذا كيفاش باش نجينيريو كيفاش باش نخدموا عليه هكا باهي يا سيدي يقول لي هنايا on va faire une traduction تاع البروغرام تاعنا et on va développer le module saisir qui permet de saisir deux lettres majuscules qui représentent les initiales pays où le RIP doit être une suite de chiffres correspondant au pays du client de longueur L avec LMT elle est comprise entre 10 et 30 باهي السيزير نتاعنا هنايا باش ندخلوا فيها زوج حوايج الانيسيال والريب معناتها كان نرجع للإكزامبل نتاعي هنايا ريتو هالجمله هذه باش تدخل على شطرين الانيسيال وحده والريب وحده باهي اش قال لنا من بعد خلينا نبداو بهذيك نسميوه هنا بروغرام ايبان enregistré jeudi. Programme. C'est bien. Donc, أول حاجة باش نعيطوا البروسيدور saisir. Donc, utilisant deux paramètres init, virgule lib, point virgule. Ensuite, on va faire appel à une fonction liée à clé IBAN. Clé IBAN va retourner quelque chose que je dois récupérer dans une variable dans init, que je dois récupérer dans une variable nommée clé. Donc, clé, 2 points égale clé IBAN. Ensuite, on va écrire les BAN correspondants et init plus clé IBAN plus RIP. Donc, on va écrire write into l'IBAN
de cote Liban correspondant et deux points, virgule, init plus clé plus read. باهي. ايه point virgule. عادي نرجع بالسياسه تو باش نديكلاري لي زوبجي جلوبو تاعي. قال لي هنا سيزير انيت وليب. باهي نعمل طلع انا هالانيت هذايا شنو هي اللي يحكي عليها هو بالضبط. هنا يقول لي لينيت نتاعي هي اللي ريبريزونتي بار دو لتر ماجيسكول دونك لينيت نتاعي هنا يمكن عليها سي شين دو كاركتير. الريت نتاعي يقول لي ان سويت دو شيفر كوريسبوندون ان بي دو لونغور ما بين 10 و 30 وفي وسط هذه شيفر. هو صحيح قاعد يحصل فيا يقول لي في وسط هذه شيفر اما غيالمون انا مش نفيق اللي هي تنجم تكون كان شين دو كاركتير. علاش؟ خاطر اون فالور نيميريك ديباسون لي 10 شيفر حتى باللونغيت ما نجمش نخدمها معناتها ديباس الانترفال نتاع اللونغيت اللي هو اكبر انترفال. هذه دو 1 دو 2 كان نرجع للكود ريب نتاعي. الكود ريب نتاعي هنا ريتو في عوض 3 هذه وين كيفان ولا في عوض 3 هذايا ينجم يبدا صفر. دونك ديكو هنايا غيالمون لازم نحط ليبوتيز هذايا معناتها فما زوز حوايج يظهروا لي بكدا راهي الريب نتاعي تنجم تكون كان شين دو كاركتير. واحده صحيحه فما الكونكات جدا شنو؟ وفما الكونكات والكونكاتيناسيون اكزاكتومون معناتها هذايا ديجا اون تروزيام انفورماسيون. دونك انيت وكلي وريب هذوما كلهم ما ينجموا يكونوا كان دي شين دو كاركتير سينو باش يعمل راهو في السوم نتاعهم. نجي ديريكتومون هنايا باش نعمل فار هنا نحكي على راهو توا السونس دوبسيرفاسيون والسونس دوبسيرفاسيون هذايا صح نقولوا ياسر مش في البراتيك بلوتو في التيوري كي يعطيكم دي كيستيون باغي. دونك عندي هنايا انيت فيرغول كلي فيرغول ريب كلهم دو تيب سترينغ اي بوين فيرغول. نبداو في السيزيم تاعنا. دونك procédure saisir. Donc on est à deux variables utilisées en tant que deux variables locales que je vais nommer mais utilisées en tant que paramètres formels. Ils vont subir un passage par variable اللي هما مش نسميهم S1 virgule S2. S1 elle va correspondre للفاريابل نتاعي global ولا للبارامتر نتاعي effectif اللي هو init. وهنا ال S2 elle va correspondre للفاريابل نتاعي global ولا زي ما نجم نسميها autrement للفاريابل نتاعي effectif read. Donc le point de type string et point virgule begin and point virgule. Donc باش نعمل هنا une instruction repeat الأولانية point repeat voilà. Je vais lui dire write saisir Les deux lettres initiales. Les deux lettres initiales de votre pays. Oui, نجم نقولوا initial pays أنا فهمت. نجم نقولوا initial pays. ريد الين اس دو 1 باش نخبيها في الاس دو 1 تاعي. انت شنو؟ باش نعملو فونكسيون. هما زوز هما دو كاركتير نجم نعديهم ديريكتومون هنا ما قلقنيش الحكايه معناتها نجم نكتب ديريكتومون هنا انت الساعه الاس دو 1 تاعي لا تاعها لا دو اس دو 1 تاعي تيجال 2 ساعه اول حاجه ما نسحقش الفونكسيون. اما بار كونتر الثاني مش نسحق الفونكسيون راهو خاطر برشا كاركتيرات ما نعرفش عليهم قداش. انت الاس دو 1 تاعك اس دو 1 دو 1 اس 1 دو 1 S1 de 1. S1 de 1. ان A Z grand A grand Z. فوالا. بريت ما تقلقنيش خاطر دو كاركتير هنا غير grand Z. ونسكر هنا الكود نتاعي نسكر البارونتيز نتاعي نحل هوني ونهز هذا كوبي كول كونترول سي ونعمل هنا كونترول في ونولي نحكي على الدوزيام كاركتير اي بوان فيرجول. هذه سيفتح منها. نتعدى بعد نعمل الدوموند نتاعي الثانيه اللي هي خلاص ريبيت انتل. هنا je vais demander l'utilisateur d'introduire RIP. Donc saisir RIP. Voilà. Donc saisir RIP deux points ونقراها في الاس 2. وهنا مش نسحق غيالمون الفونكسيون تاعي خاطر ما نعرفش قداش عندي من كاركتير
وهو بلوتو هنا يعطينا حويجه ما عطانيش انفورماسيون اكزاكتومون قداش اللونجور نتاعها اي عطانا 10 و30 ما بين 10 و 30 دونك انت الساعه اول حاجه اللينث دو اس دو 2 ان 10 2 بوان ل 30 هذه اول حاجه البارونتيز نتاعي إذا كان الكونديسيون تاعي هذايا اللي فيريفي و ايفالوي فري دونك جو في باسي l'autre chose هي سي لا فيريفيكاسيون caractère de mon code libre. Donc à travers une fonction je vais vérif s22 et point virgule. J'y directement je développe une fonction vérif on a donc function vérif utilisant un paramètre formel que je vais nommer s de type string point virgule begin باش نعمل هنا الاند نتاعي والمره دي مش نخدم بالفاسون كلاسيك نتاع الفيريفيكاسيون تاعي بويسكو ريالمون لا سير كونديسيون اللي عندي هي لي كاركتير تاعي لازم نقولوا كلهم نيميريك دونك باش نعمل هنا اي دو تيب انتجر وباش نعمل هنا اوكي دو تيب بوليان وهنا مش ندخل في وسط البيجين ونجي انيسياليزي الان تاعي في زيرو وجي با انيسياليزي الاوكي نتاعي كيما بك اللي عملنا في une réponse est-ce que là égal خاطر اللي était déjà vérifié هنايا donc tout simplement باش نبدا في وسط الريبيت نتاعي نعمل i 2 point égal à i plus 1 et je vais récupérer la réponse à cette question est-ce que mon s de i in c'est un chiffre donc في l'intervalle des caractères représentés par des chiffres allant de 0 au caractère 9 et point virgule donc enter ou bien note ok وإلا or l'int est égal de length de s tout simplement je vais faire une parenthèse bien comme il faut correctement je vais mettre le point virgule et je ne vais pas oublier le retour de mon résultat au sein de la fonction donc je vais vérif 2 point égal ok et point virgule déjà on a خدمت presque الخدمة كبيرة في وسط البروجرام نتاعي. Ce qui me reste à faire, c'est de faire le développement d'une fonction, ma clé IBAN, qui à partir des initiales introduites par l'utilisateur, va me générer une clé. Les clés, les clés plus exactement IBAN. Les clés, l'IBAN. Voilà. Les clés, l'IBAN initial ou même le code libre. Donc, on va commencer هنا باش نعملوا فانكشن باش تزيدها 00 عندنا فيها هنا كل الحكايات هذوك باش نعملوا في العمليه القسمه اللي حكينا عليها ومش نزيدوا 00 اذا كان عندي ان سول شيفر هذوما الكل لازم ندير نحطهم في مخي باش ما نغلطش فيهم. ليه مش باش تزيدها 00 الانيسيال قبل في بالي اي هذوك الكل ما ننساهمش اللي انا الانيسيال نتاعي باش نزيدها 00 اللي انا باش نجينيري منها دي شيفر اللي انا باش نعمل لهم سوستراكسيون باش نعمل عليها المود بعد نعمل لها سوستراكسيون نعمل عليها طلع اذا كان ان سول شيفر نزيدو 0 على من قبله اذا كان ماهوش ان سول شيفر نخليه تلكيلي ونردو شين خاطر هما دي نيميرو انا باش نعمل على دي نيميرو باش نردهم شين معناتها انا من شين باش نمشي نيميرو من النيميرو باش نعاود نرجع لشين ونغوتورنيهم للفونكسيون السيناريو هذا لازم نقعد ديما مشدود في مخي باش ما ننساش حتى حويجه منه خاطر بوكو دو ديتاي وحوايج صغار ساهلين صحيح اما نخاف ننسى لعبه منهم دونك فانكشن كلي يبان utilisant هنايا هاو باش نسميها init نخلي نسيرش je vais garder la même notation de type string et ça va renvoyer un résultat de type string et point virgule نعمل هنا mon begin نعمل هنا mon end point virgule ونعاود نرجع بالسياسه اول حاجه باش نعملوا الانيت هذيك نتاعنا الانيت نتاعنا 2 point égal init ديما plus 00 هاي هوني مريقله هنا صحيح ولا لا؟ باهي توا بس انا ما خدمتش هكاك عملت لي شيفر بعد عملت لي شيفر بعد ضربت في الالف ولا في 10,000 ولا ما نعرفش فلوس ولا نجم نخليهم خاطر اغزر هي الليميت نتاعي الساعه من الاول باش نكونوا متفقين من الاول حتى لهنايا بالضبط حتى 29 30 هنايا نجم نجارد الحكايه نتاعي كلها شيء واضح ولا لا؟ نجم نقعد شيء اش معناها معناتها ناخذ التي والاو نردهم 29 30 ومن بعد نزيدها 00 ولا نزيد 00 ومن بعد نعمل 29 30 دايوغ انا هاو مش 00 هذه مش نزيدها في الاخر
هذايا معناتها الانيت الرسوا انيت بلس 00 باش نخليها في الاخر هكا باش نجي ما يفوتها تي ان في ليكزامبل نتاعي باش نمشي نشوف الكاركتير تي هذيك وين موجود في التابلو تاعي والكاركتير ان وين موجود في التابلو تاعي وكا ونعمل كونفرسيون تاعي ونتعدى على روحي فهمتني ولا لا؟ اي مسيو اوكي يا سيدي دونك هنايا كي نجي نشوف غيالمون كي تبدا عندي تي كيفاش يطلع هي 29 كيفاش باش نشوف بارابور للأ كي تبدا عندي ا سيبوزون ماهيش تي كيفاش طلعها 10 الاوردر نتاع الأ موان 55 اوردر نتاع الأ نتاعي موان 55 تطلع بالضبط 10 باش نفسر صاحبتكم كيفاش عرفت هي الاوردر دو كاركتير غران ا موان 55 قلت لها انا اعطيني غيالمون هذايا الأ كيفاش طلعها 10 قالت لي اوردر دو غران ا موان 55 وانا الفورمولا هذيا باش نستعملها للكاركتير الاخرين الكل ها 55 هذه كيفاش جات هي غيالمون 55 هذايا هي سي اكزاكتومون اوردر دو غران ا موان 55 هذه اوردر دو غران ا موان اول فالور اللي هي 10 موان 10 دوكو هذايا تعطيني 65 هي موان 10 سافي 55 كي نحي منها 65 moins 55 je vais retrouver 10 كي نولي اوردر دو بي غران بي باش نولي 66 moins 10 je vais retrouver moins 55 je vais retrouver 11 etc معناتها ريالمون هذايا الكالكول نتاع 55 كيفاش جا خذينا البورد السوب نتاعنا اللي هي هذايا وطرح ونحيناها من الاوردر دو غران ا ونابليكيها على لي كاركتير نتاعي الاخرين الكل متفقين ولا لا معناتها اون دوتر تيرم هو تي هذايا هو عمل اوردر دو غران تي موان entre parenthèses ordre de grand A moins 10 اللي هي تعطي 55 يتيح اكزاكتومون في الفالور هذه اللي هي 29 بالضبط متفقين يا سيدي دونك اسكون فا فير هو باش نجيو ريالمون الانيت دو 1 اللي هو مون بروميير كاركتير هذا باش ناخذ الاوردر نتاعو الاوردر هذايا نتاعو باش نحيو منه موان 55 تحبوا نخليوها 55 ولا لا؟ خليني نكتب هكا اسهل يعني باش نكتب للناس الكل 55 ما مش مشكل فما يمكنش اللي مازال مش فاهمها باش نكتبها هكا باش نعمل دي 2 بوان ايكال اوردر دو غران تا عشان احنا زاد ماناش سوبوزي نبداو حافظينهم كوداسكي ولا لي كوداسكي مش حافظهم هذيك عليه خدمت بلي زوردر هي خاطر تعرفوا الكوداسكي دونك ديكو طلعتها 55 ديريكتومون وكي نبدا مانيش حافظه انا 65 فهمت كيفاش دونك هاو العمليه كيفاش نطلعها نقول الديستانس نتاعي هي سكون ديستانس تيغال ا اوردر دو غران ا موان 10 اللي صاحبتكم حكيت عليها هذه دي سي تيغال ا 55 ديريكتومون تطلع فهمتوا كيفاها انا واحد من الناس ما نحفظهمش لي كوداسكي دونك اوردر دو انيت دو 1 موان كو ديستانس هذيك دي هذه ايش باش نعملها ما مش تعطيني نومرو صحيح ولا لا النومرو هذا باش نكونفيرتيه اون شين النومرو هذا باش نكونفيرتيه اون شين معناتها باش نعمل اس تي ار واني باش نخدم بالسياسه النومرو هذا كونفيرتي اون شين وين باش نحطو باش نحطو دون اون فاريابل سي 1 هاني خدمت هكايا بالسياسه وفيرغول مش علاش ما تكملش تحسب الكل وبعديك تعمل كونفيرسيون مره واحده ولا نجم نعمل هكا ما مش نعطي الطرق الكل يعني بالله خلينا عاود نعطيك نحكي من بعد على الطريقه نتاعك انت الثانيه اللي هي زاد شبابه دونك ونجي نعمل هكايا نفس الحكايه هنا كنترول دو سي اني 2 ونخبيها دون اون فاريابل اسمها سي 2 اش معناها معناتها هنايا في الكام تاعنا نحن سي انيت هنايا سي انيت est égal
للشين نتاعي تي ان دونك في السي 1 سكو جو في روتروفي بالله ارجعوا لي جوست التابلو قول لي شنو السي 1 موجود فيه التي شنو الواحد نرجع وحدي هاي سيدي 29 مش نلقى في وسط الشين 29 وفي الكا الثاني اللي هو هذا وفي الكا الثانيه مش نلقى في 30 مش نلقى في وسط 30 متفقين ولا لا؟ ونجي نعمل هنا انا اس نتاعي اس ولا انيت تو سامبلومون انيت نتاعي نعاود نكرازيها ما عادش حاجتي بها خاطر لا فورماسيون هنا انيت نتاعي 2 بوين ايغال ا سي 1 بلس سي 2 بلس سي 2 هذا سي 2 هذا 30 في وسطها سي 2 يا سيدي دونك شو تولي في وسطها الاس نتاعي الانيت نتاعي مش تولي في وسطها 29 30 صاحبتكم عندها فكره اخرى ايش قالت لك؟ قالت لي في عود نخدموا في هذا الكل نجيو تو سامبلومون نكتب هكا اس تي ار كلامها صحيح اوردر دو هذا كنترول سي كنترول في اوردر دو هذا الكل هو هذايا سا ريبريزونت شنو؟ ما سا ريبريزونت 29 اما نومرو عدد دونك نجي هذا الكل نضربه فوا 100 هكا ولا لا؟ يولي هكا ولا لا؟ بلوتو فوا 10000 مش فوا 100 الاولاني فوا 10000 اي 10000 مسيو انا ما زلتش صفر كيفك راه سامحني هذا فوا 100 اي مش فوا تعطيني 100 مش تعطيني لهنا فوا 100 خاطر باش نجمو نزيدو من بعد نتاع الانيت 2 صحيتك يعطيك الصحة فوا 100 2930 دوختوني هاي كيك فوا 100 بلس هذا اوردر بلي جوست لي بارونتيز اي انا مسيو راني انا ما كونفيرتيتش معناتها توا اما كملت حسبت وعملت عملت مود زدتهم الاصفار انت عملت مود الاصفار 97 اي زدت الاصفار ومن بعد عملت مود 97 ونقصتها من 98 وطولتها عاد لا عملت كل شيء هكا تولي بالبسطة هكا هوني هكا تولي بالبسطة عملت كل شيء على النيميرو وبعديك عملتها الشين فرد مرة لا هنا تولي اي كثرت على روحك ياس دونك خليني نثبت بارونتيز هوني تتسكر هذايا عملتها بواسون تتسكر هذايا حليتها وتسكرت هوني وشنو ما اخر هذه ما تسكرش هوني هذه فوالا دونك هذه فيرغول ريت هذه الكل ما مش تطلع غيالمون هذه مش تطلع لي قداش قلنا 2930 عدد مش نكونفيرتيه الكل ونحطه في انيت ديريكتومون معناتها الفالور القديمه اللي في الانيت نتاعي اللي فاتت كي خزي وديريكتومون في انيت نتاعي جو في روتروفي الشين اللي هي 2930 ديريكتومون واضح ولا لا؟ كملت لقيت فيها 2930 نجي هنا نعمل انيت غسوا انيت بلس 00 معناتها هنا في الكا هذا كنترول سي هنا مش نلقى تولي الشين نتاعي هكا معناتها زوز اصفار تو سامبلومون كهو باهي باهي اون فا غاردي انا هي منهم الطريقه الاولى صحيحه الثانيه صحيحه نحب نخليو جوست الثانيه دونك هذه نحيها هكا فوالا هذه نحيها هكا فوالا انا جي غاردي جوست تو سامبلومون الثانيه وفهمنا الحكايات نتاعنا الكل كيفاش ديمارش مشات شنو هما الطرق السهلين شنو هما الطرق اللي اطول وزاد صحاح شنو هما لي زوبتيميزاسيون شنو هما لي زانفورماسيون اللي نجم نخدم بهم ديريكتومون كي نبدا نعرف لي كود سكي اذا كان نعرف لي كود سكي كيفاش نتعامل مع الديفيرسيتي و اتسيتيرا توا اون اوبتوني العدد هذايا اللي هو كومبوزي 1 2 3 4 5 6 معناتها غيالمون الانيت نتاعي هذايا كون جو في لا روتورني اون نيميريك معناتها جو في لا كونفيرتير اون نيميريك il faut faire attention راهو النيميريك qui va englober الفالور هذايا راهو il doit être déclaré long int même في الباسكال اكس او راني نعاودها في الباسكال اكس او الانتجر واللونج انت عندهم نفس الانترفال خاطر هذا سي ان بروغرام سي ان كومبيلاتور موديفيي راهو اما كي يصلحوا لك على التوربو باسكال اللي هو سي البروغرام الاصلي تاع الباسكال
راهو كي تبدا عندك اون فالور نيميريك ديباسون انتيجر في وسط كيما هكا هذايا نحط فاريابل اكس دو تيب انتيجر ونخبي في وسط الفالور هذايا راهو الاكس نتاعي كي نعمل لها افيشاج جو في روتروفي في وسط اون فالور ايروني علاش خاطر هو يخلط ل 32767 ويعمل الشمان انفيرس يولي يعطي في النيجاتيف باش نكونوا متفقين وديكو هنا لي كوليكتور راهم ينحيو عليها هذايا ميم حتى الكومبيلاتور نتاعك يكسبتي الانتيجر واللونج انت عندهم لي ميم بروبريتي انت ديما تو دوا فير اتونسيون في الديكلاراسيون تاعك في الحكايه هذايا باهي نرجع للنونس نتاعي اش قال لي؟ قال لي suffit t'as obtenu le numéro هذيك on va calculer le reste de la division entière de ce numéro donc هنا عندي باش نسمي سي بي تي نتاعي plutôt nombre باش نعيط له nombre هنايا النومبر نتاعي هذايا je vais retrouver في وسط la conversion de mon limite donc باش نجم نعمل conversion de ce qu'il y a في init اللي هو هذا ونحطه في النومبر لازمني نستعمل une procédure prédéfinie اللي هي val donc val init وخبي في النومبر ونعطي هنا الايرور ساشون كو انا راني جون سي سور ما مانيش باش نلقى حتى ايرور خاطر الديبار نتاعي كان نوامر ردتهم دي شير مش عاود نرجعهم نوامر باهي يوسيفي عملت الكونفيرسيون هذيك نتاعي النومبر هذايا اللي باش نديكلاري هنا قبل ما ننسى دونك var باش نديكلاري nombre de points de type long int sachant que عندي variable اخرين انا نجم نديكلاريهم اللي هما كيما دي ça serait de type integer point virgule اش عندي اخر الاني تعدي جات en tant que paramètre formel وعندي هنا الام نتاعي زاد de type integer qui indique l'erreur باهي نرجعوا هنايا النومبر هذايا نتاعي النومبر نتاعي 2 points égal باش نخدم عليه هو بيدو ça serait النومبر اللي ديجا لقيتوه mode on le reste de la division entière هنا le reste obtenu par 98 mode 98 باش نلقى فالور اخرى معناتها في الكام تاعو هو هنايا النمرو هذايا 2930 مود 98 مش يلقاه ايجال في الكام تاعو هو مش يلقاه ايجال 60 اذا كان نثبت عليها دونك هنا سكي فيه في كان جديد بزاف صفار ولا اي 2930 اي صفار فوالا مود 97 شنو مود 97 مش اي مود 97 وبعديك اللي باش تلقاه باش تنحيه من 98 اي نقدر فوالا مود 97 هذا مود 97 باش تعطي 60 ولا لا حسب كلامه هو دونك النمبر نتاعي النمبر نتاعي هنا هو لحظه جست باش تفهموا واش قاعد نعمل بالضبط النمبر نتاعي هو كان في وسطه هنايا 29300 دونك النمبر نتاعي تو باش نولي نلقى في وسطه معناتها جي يوتيليزي الفالور دو نمبر القديمه ويكرازيت بها فالور جديده دونك باش نولي نلقى في وسطها باش نلقى في وسطها 60 هذه ensuite قال لي جو في روترونشي من 98 ل 60 هذايا باش نعمل نفس العمليه النمبر نتاعي معناتها نقعد نخدم على نفس الفاريابل خاطر ما يهمنيش فيها الانفورماسيون ما عرفتش بها من بعد حاجه اخرى دونك باش نعمل 98 وموا سكو جو فيان دو روتروفي في وسط النمبر نتاعي معناتها اون دوتر تيرم في الكام تاعو هو باش نلقى هنايا عندي في النمبر تولي عندي اش قال هو 28 هكا ولا لا 60 28 صحيح ولا لا اي مسيو 38 وين 60 عندنا ناحيه 38 باهي باش نجي توه الفالور هذيا جديده نعمل عليها طلع اذا كان هي كومبوزي دان سير شيفر والا لا pour pouvoir la retourner le programme لا عمليه هنا سي لا على الاخر if النمبر نتاعي اي اش معناها دان سير شيفر معناتها محصور ما بين الصفر 2 بوان حتى يكش للتسعه هذيك السير شيفر ذا شنو مش نردوا العدد هذيك شيء اول حاجه دونك بيجين باش نعملوا هنا اد دونك استير اك النمبر هذيك نردوا دون اون شين باش نسميها اس بوان فيرغول والاس هذايا نتاعي 2 بوان ايغال نزيدها صفر 0 بلس نون بلس اس بلس الاس متفقين ولا لا ونجم نعمل عمليه مزيانه ياسر هنايا
اللي انا ما كملت المهمه تاع الفونكسيون تاعي هوني نجي نعمل هكا كلي يبان 2 بوان ايجال للاس نتاعي. البروغرام نتاعك يلقى كلمه كلي يبان 2 بوان ايجال للاس ميم لي زيكريتور اللي مش نكتبهم من بعد الكل ما عادش يراهم يعمل لافيكتاسيون يخرج. متفقين ولا لا؟ else وتنزيد نحكي عليهم ديتاي هذا لو بوان. else اش معناها؟ معناتها اكثر من ان سول شيفر. تو سامبلومون باش نعمل هنايا البيجين نتاعي ومش نعمل هنايا الاند نتاعي بوان فيرغول. نجي نعمل هنايا هذه باش نزيد نعمل لهم كوبي ونحي منهم كتيبه كونترول سي. نجي هذوما نعمل كونترول في ونحي تو سامبلومون هذايا الوسطاني. متفقين ولا لا؟ يا سيدي ريت كملت ديجا السيستم تاعك. نعم بابا. مسيو النمبر ان 09 هذيك نجم نعوضها بنمبر مود 10 ايكال نمبر. بيان سور هاي هذه نجم نكتب زاد هكايا if nombre mode 10 égale un nombre. باهي هنايا باش نحكي على ان بوين تري امبورطون اللي هو لو روتور au sein du nom de la fonction. باهي انا ديما نعطيكم نصيحه نقول لكم اخر حاجه تعملها في الفونكسيون هي اسم الفونكسيون reçoit quelque chose. رد بالك تعملها في سطر مثلا قبل ما ندخل بوكو البور قبل ما ندخل الايف خاطر في au niveau de la fonction il suffit la fonction elle retrouve son nom تعمل l'affectation تخرج وما يهمهاش شنو موجود وراها. نفسر لكم اكثر. معناتها سيبوزون انا بعد هذوما الكل جيت حبيت هكايا pour une raison bien déterminée حبيت نعمل هكايا رايت الان ونكتب كلمه سالو. يقول القائد هذايا غيالمون كلمه سالو ما فيها حتى كونديسيون دونك il va exécuter التريتمون هذا الكل وسالو هذه مش تكتب كيلكو سوا لي كونديسيون وهو سي با فغي خاطر غيالمون باش يخدم التريتمون هذا الكل باش يلقى روحه يا يدخل هنايا ويغوتروف النوم تاع الفونكسيون ياسوسي لها يافيكتي لها سكيلا دون اس ويخرج معناتها اللي وراه الكل ما عادش يراه. والا باش يدخل في الكا هذايا ياسوسي الفالور لا دوزيام فالور تاعي في اسم الفونكسيون واللي وراه الكل ما عادش يراه حتى الرايت اللي ما عادش يراه حتى كان عنديش تريتمون كامل كبير كي 10 اسره ما عادش يراه. متفقين ولا لا؟ هذيك عليه نحن ديما نحكيو نجي نقول لك اخر حاجه تكتبها هنايا هي اسم الفونكسيون كونترول سي اخر حاجه تكتبها اسم الفونكسيون دو بوين ايجال اس وما تكتبهاش ايور. اور في الكام تاعنا هذا اون سي بيرمي مش نكتبوها يا هوني خاطر عارف روحي اللي انا اخر تريتمون مش نعمله هو يا هذا وكان مش هذا معناتها ما دخلش راهو في وسط الايف. مش معناها ما دخلش في وسط الايف معناتها مش باش يقابل اسم الفونكسيون معناتها راهو باش يدخل في وسط الالس وساسخي وقتها مون ديرني تريتمون مش يلقى اسم الفونكسيون. متفقين؟ نجمو نكتبها مره برك في الاخر ولا تنجم تكتبها مره برك معناتها تيونيور هذوما الزوز هذا تحطها هكا وهذا تحطها هكا. انت وش تحب تعود روحك كيما تحب واضح ما تقلقش كيفاش تحب نخليها الفورمه نخليها كيما كتبت هنا ولا هكا ولا رجع كيما تمس. باهي كونترول زد فوالا كيما هكا كونترول اس. نسينا شي حويجه عندي الاسم تاع دو تيب سترينغ بوان فيرغول ما عنديش حاجه اخرى نورمالمون سي بون. الفيريف نتاعي غوسوا دو بوان بوليان سينا ما عملناش الوتور وبالظهر جينا في الحاجه السهله اللي نعرفوها بارونتيز هنا عندي بارونتيز تذكر اف هذا عندي شحال هنا بارونتيز وي فوالا اكزيكوتي ونجي للكومبيلاتور نتاعي هنايا ديزون باش نعطيو الانيسيال تاع البي نتاعنا هو تي ان الريب نتاعنا راهم باش نعطيوها الريب هذايا اللي هو تي او مسيو مش تي ان تي او اكزيكوتي دونك تي او اللي من بعد منه هو 3000 401 401 58 لا 38 لا هذيك هو ماشي جينيري
اه سما سما. اما هذيك هو اللي مشي جينيري. انا البيت نتاعي مشي جينيري لي هذيك 11 هاك تروي ثلاثة هاك جينيري. امورنا مريقله، امورنا هنا مريقله واضحه بالكتاب.